وشیں حال۔ بلوچستان ءِ شہر تربت بیپار ءِ درگت ءَ گوں تیزی ءَ دیمروی کنگ ءَ انت۔ بلوچستان ءِ شہر تربت ءَ مھلوک ءِ آسراتی ءِ واستہ جدید ترین شاپنگ مال مال آف تربت ءِ نام ءَ گوستگیں روچ ءَ تربت مکران ءِ بزرگ شخصیت میر اسد اللہ گچکی ءَ بنگیجی کت۔ بنگیجی ءِ درگت ءَ یک مراگشے برجم دارگ بوت۔ مراگش ءَ معروف عالم الدین مفتی شمیر عزیز بیزنجو ءَ تلاوت قرآن شریف ونت ءُ دعا کت۔ اے ساعت ءَ یوٹیوبرز ءُ سیاسی ءُ سماجی شخصیت مزنیں کچے ءَ ساڑی اتنت۔ اے ساعت ءَ اعزازی مہمان انجمن تاجران کیچ ءِ کارمستر حاجی کریم بخش ءَ مال آف تربت ءِ بابت ءَ تران کت ءُ گوشت کہ اے یک جوانیں گامگیجے، چریشی ءَ مھلوک ءَ آسراتی ہم رسیت ءُ روزگار رسیت، شہر دیمروی کنت۔ مال آف تربت ءِ مالک گزین شجاع گچکی ءَ مال آف تربت ءِ بابت ءَ اتکگیں مھلوکاں سرپدی دات۔ اے ساعت ءَ اتکگیں مہماناں مال آف تربت ءِ بابت ءَ وتی ہیال ءُ لیکہ درشان کت ءُ گوشت۔ اے باز شریں اسٹیپے، باز شریں قدمے۔ اور منی خیال ءَ تربت ءِ توکا چد ءُ پیش کس ءَ اے ٹائپ ءِ اے وڑیں قدم نہ زرتا۔ اور اے قدم ءِ زورگ ءَ چہ کہ است انت، یقیناً تربت ءِ کاروبار ءَ را، بزنس ءَ را اور روزگار ءَ را پروموشن رسی۔ اور اے واجہ شجاع ءِ کہ است انت، قوم دوستی ایں، وطن دوستی، ہر چیزے کہ گوشے، ایشی توکا اے عنصر شامل ایں۔ ادروائز کہ است انت آئی ءَ ہمے زراں دگہ جاگہے ہم کہ است انت، کراچی ءَ، اسلام آباد ءَ، لاہور ءَ، دگہ جاگہے ہم کہ است انت انویسٹ کت کو۔ بازیں مردم انچیں ہستاں، آ نوں سوچگاں کہ بھئی زوراں مزوراں۔ ما پیسرا چہ اتکگوں، اولا ما زرتگوں، ما زانی کہ ایدا کاروبار شر بی۔ آ مردم کہ سوچگاں زورگا نیاں، آ مردم لاستا پشتائناں۔ باز انچیں فیسلٹیز ہستاں کہ ما گوشاں کہ اگاں اے تیار بہ بی 3 سال رند ما یک نوکیں چیزے گندیں، مئے مردمانی واسطہ سک نوکیں چیزے۔ اور انشاءاللہ، ظاہر ہے کہ یک انچیں چیز بی، ملائے پروجیکٹس ما ادا مزنیں مزنیں برانڈز کایاں۔ ما مئے خیال ءَ ہرچ ویکینڈ انی تربت ءَ کائیں فلم چارگ ءِ واسطہ اور ہر شاپنگ ءِ واسطہ ما انشاءاللہ تربت ءَ کائیں انشاءاللہ۔ سینما چہ اے فائدہ کہ مئے بلوچی زبان دیما رو، مئے بلوچی فلم دیما رواں، مئے بلوچی ثقافت، کلچر درست دیما رواں، چیا کہ سینما ءِ توکا مئے بلوچی زیادہ تر لگا۔ یک جدید ترین دور طریقے سرا بنائے گئے، جو کہ مطلب بلوچستان ءِ توکا انگت تک اے وڑیں مال نہ بنتا۔ ما بچاراں کراچی اسٹینڈرڈ پورا، جو کہ کراچی مال ہستا، پورا کراچی اسٹینڈرڈ مال حساب بنائے گئے، جو سہولت جو کراچی مالانی توکا دیگ بوتگاں، ادا ہم دیگ بنتے۔ تو من سرپد باں کہ مال آف تربت ہم یک بلاہیں پروجیکٹے اور اے انچیں پروجیکٹے کہ اے وہدے ہم اشد ضرورت ہیں۔ تو چونکہ مال آف تربت یک جدیدیں شاپنگ مال تربت توکا بنگا ہیں، منی خیال ءَ اشی اے وہدے ہم ضرورت ہیں۔ او پدا ایشی ایشیں کہ اے ڈائریکٹلی 1 منٹ ءِ فاصلہ ڈائریکٹ ایئرپورٹ ءَ ادا کپگا ہیں۔ او اے وڑیں مال انشاءاللہ او تربت ءِ جلوہ ءَ مزید دیما بارتیں۔ مال آف تربت ءِ مالک گزین شجاع گچکی ءَ مال آف تربت ءِ بابت ءَ گدروشی ءِ پوائنٹ ءَ سرپدی دات ءُ گوشت۔ سر، تربت مال اگاں من شارٹ بگوشی نا، تربت مال یک ڈریمے تربت ءِ۔ تربت یک میٹرو سٹی ہے۔ نو میٹرو سٹی ءِ مطلب کہ نوکیں فیسلٹیز، نوکیں اپورچونیٹیز مئے علاقہ بے۔ بلے ما کہ گندیں، ما تننگسی یک کوہنیں نظام یے تھرو روگاں۔ مارکیٹ در مارکیٹ، مارکیٹ در مارکیٹ۔ گڑا تربت مال یک ڈریمے، یک اپورچونیٹی یے، یک شریں موقعے عوام ءِ واسطہ، وتی قوم ءِ واسطہ، آئینی فیملیزانی واسطہ کہ آ بیاہاں، آ چیزانا انٹرٹین کت بکناں، آ چیزانا انجوائے کت بکناں۔ کراچی ءَ مئے فیملی رواں، ہائپر اسٹار ءَ رواں، ملینیم ءَ رواں، مئے فیمیلز روانتے، مئے گونڈو رواں، لیبے جاگہ ہستیں۔ تربت ءَ 6 ماہ مئے فیملی ننداں، بغیر چہ گندوکی ءَ دگہ ہچی نہ۔ ما کہ نوں پلان آورتا، مئے پلان باز کلائنٹ اورینٹڈ ایں۔ کلائنٹ اورینٹڈ مطلب ایں کہ ما چو نہ گوشتا کہ ادا چہ اے آ چہ بغیر زی آ تک اے مئے پلان ایں، شما فالو کنگی، اے وڑ فالو کنے، نہ کہ شما کرا راہ نے۔ ما چو نہ کتا۔ مئے کرا چار پنچ مختلف پلانز آں کلائنٹانی مطابق۔ یک کلائنٹے آ گوشی مثالے، من 3 سالے توکا 35 لاکھ گیشتر کشت نہ کئیں۔ آ مئے کرا بیتیں سیکنڈ فلور، تھرڈ فلور ءَ دکانے بزوریتیں۔ آ گوشی من مثالے 20 لاکھ روپی ڈاؤن پیمنٹ دات نہ کئیں۔ آ ڈاؤن پیمنٹ وتی انسٹالمنٹ بکنتیں۔ آ گوشی منی کوارٹرلی قسط پیداکاں، مثالے 2,70,000 یا 2 لکھ روپی یا 1.5 لکھ، من 1.5 لکھ دات نہ کئیں۔ ما گوشاں تو منتھلی بیا۔ آ گوشی منتھلی دات نہ کئی۔ ما گوشی تو منتھلی مثالے اگر تئی 70,000 بنگا تو 50 بدے، ما ترا شش ماہی قسطے دیانی۔ صحیح نا، تئی واسطہ آسانی کناں۔ ما آورتا مئے تربت ءِ ہر مردمے مئے کرا اتک بکنت، انویسٹ کت بکن۔ مئے تربت ءِ عوام مئے کرا کیت، ما ایشی توکا انویسٹ کنیں، ایشی ءَ کامیاب کنیں، اے تربت ءِ فیوچر ایں۔ گوشگ بوت، بیپار عاقبت ءَ رژنا کنت۔ اے جوانیں موقع ءِ پہ ہما مردمانی واسطہ آ کاربار کنگ لوٹ انت۔ زوت بیائے دکان بک بکنیت۔ رند ءَ پشومانی کار نہ دنت۔ نام ءَ یات بدارے، مال آف تربت، جاگہ سیٹلائٹ ٹاؤن تربت، ایئرپورٹ چوک ءِ بالکل نزدیک ءَ۔ عکس کش امجد مراد و مھراب خالد ءِ ہوری ءَ سرفراز شاہ، گدروشہ پوائنٹ، تربت۔